راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالف بإرتورن غازت إنياتا زدالو نتا راديو سلام كبرى سمعتي نايلومي سوني 12 حملة فنونا يفلم الله أب أفريقيا أمدب كتابة كورونا فيروس وي كوفاكس زي تتصنبرا هاجرات إيرتران بروندن تراي تريفن بورت سودان بستفتسمه ناي بومب متقعتي بوحدو 4 سبات تقتلهم إثيوبيا أب 10 زوباتا استخايد مرجع كدقم توسينو هذه إذاعة إرنا أرستا زينا كسامو تصنحكم زرزرو كسعبلكم أب أفريقيا أمدب كتابة كورونا فيروس وي كوفاكس زي تتصنبرا هاجرات إيرتران بروندن تراي تريفن أقدمن أبتي بودب تعن علم استماكله كتابة سري كورونا فيروس بحجز نايم بصح ناي كوفاكس بروجكت زي تتصنبرا تنزانيان تشادن أبت مدب كحق أفاد حرم موساننيو أب أفريقيا كتابة زي جمرا هاجرات كل تراي مخانن زحبر زلو كساب زحلف سمون كابه كلتا ميتن 15 هاجرات علم فتيمن كتابة سري كوفيد زي جمرا شدشت هاجرات إيرترا بروندي تشاد تنزانيا هيتن سمين كوريانيان صنيحن ابزوان زغنا تقصرين إيرترا حويسكا نابر بعته وريدلو ابتحزا لبدا كورونا فيروس بترير كتنقف صنحت تنزانيا دحرموت بريزيدنتايا مس ودب تعنا عالم بمتحبار لبدا كورونا فيروس نمقتا بعتوب كتسرح جميرا لبدا كورونا فيروس بشللتنت كم زحزو زنقف بريزيدنت تنزانيا نبر جون ماغفولي اب 17 مغابيت 2021 بسنكي كوفيد زسعبو حلقلقات تعنا كم زموتا يقلت بدرجة علم أبا كلتا 215 هاجرات بدمر لعلي كلتا 2.5 بليون كتابة سر كورونا فيروس كوابن كله دحري تاريفان زل أفريقيا بكتابة نمحجازة بزواتي مدب كوفاكس أبزحت سر جيزيه لعلي 520 مليون كتابة كتركب تثبيتها له أبا أفريقيا كتابة سر كورونا فيروس كركب نايز غاله بز حزبي بمأكل جمجم أتي بارو نتب 300 ترايو ودبت عنا علم كتابة كشمتا نابزي كلا هاجرات أفريقيا كالوت تخاتات هاجراتن بحجز نمبصح كاب مشارقة هاجرات جزيف مولاي حتى تكوانتلو إيرترا تركبن حيدت هاجرات جنا أبتي بكوفاك زفلت ناي حجز مدب نمئتو زحلتات كم زرعيا يتكس أب السودان ودبايت كتما بورت سودان بستفتسمه ناي بومب متقعتي بوحدو 4 سبات كم زتقتلو مع كان زينا السوداني حبيرا اتمتقعتي أبتا كتما بتركب حنتي ناي سبورت ماكل نايد بومبا بمدرباي كم زتفتسمه تملكتو كلت ناي إيد بومبا نابتي ناي سبورت كلبز ورورو من النتوم زي تفلت سبات أبتخبابي ناي تبناج التوخسي بمخفات قطرهم بلكع زي تفلت سبات كم زغسلو اتا مع كان زينا قليسا بقدم نتاوغي كم سمعو زحبرو نبرتي نايتي متقعتي استخايلو لكبابي زاقيت انتاي مخانو كفلتو كم زي كالو أغنزيبهم منجس السودان بزعبات فتسامي يخون فتسامتون علام ومن بزملكت زاقيت زخون حبريتا أي هبن أبي إثيوبيا أب 21 سنة مرجع استخايدلو 10 زوباتات كدقم كم زتوسنة نمرجع بوردي إثيوبيا بمتقاس مع كنا زينات هاجر حبيرن اتياب كل لا تامحرا دبوبن بين شانغول غومزن ابزركب 10 ناي مرجع زوباتات وي نقطاتات استخايده مرجع كدقم مخانو زغل زلو اب سلطان زركب سلف بلصقنا بعبلال دمصي كم زتعوته اب زنغرلو زلو وانيو بمسرتي ببورد مرجع استوهابي حبريتا اب كل الامحرا اب 5 زوباتات استخايده مرجع وكلت حزبي كدقم اب حدا كال زوبا دما قصري استوهابي دمصي دغيمو قصر كوسن كلو اب كل الدبوب 3 اب كل البنشانغول دما كل تزوباتات بتمساسالي تمرجع كدقميو اب دريداوا دما اب حدا زوبا استخايده مرجع زتوهابي دمصي دغيمو قصريو بزي كازي بسنكي صتان جيغاتات حتمت مدمصي ورقاتن اب حيالو كللات ككاز نبر مرجعات كساب ورح مسكرم كم زتسغاغره اقدمو اتبورد افليطيو اورح سنن مسكرم تخفافيلو اب كل تابرز كاد مرجع اثيوبيا ملو بملو كساب ززازم نايتن مرجع زي تخايدلنن دغيمو مرجع زكايدلنن زوباتات منابر وكلت حزبي طرحو كصنحيو اب إثيوبيا أور حسنه نستخايده قل كفالت مرجع وكيل حبرة أفريقيا كم تتخطاتلو كوان تتدقسي إذا أبو كوينات تقرين ناي بيهر قجتاتن تشميما تركب هاجر زكايدتو مرجع ناتسا قلوصن رتعون كخون كم زيكل زيتا فلالي وقنات يملكتو كبرا سمعتنا زينا تزازيملو جانا أدام سيعبو زغرب تحستنايو مسمر وين سليمان كتركبنيا جانا أدام
ኣብ ራድዮ ኤረና ክቡራት ተኸታተልትና ናይ ሎሚ ትሕዝቶ መደብ ጨና ኣዳም ስዒቡ ክቐርብ እዩ ክሳብ ፍጻመ መደብና ክትከታተሉ ደጊምና ብኽብሪ ንዕድም ከምቲ ዘልመደና ስእሊ 4 መንእሰያት መንግስተ ሰማይ እዋረስ ዝብል ርእይቶታት ኣሰኒይዎ ንሓደ ካብቶም ማሕበራዊ መራኸቢታት ዝኾነ ትዊተር ወሪርዎ ቀኒሎ እዝውን ስእሎም ለጢፎም ኣሕዋተይ ትማልዶ ንዕልል ኣይነበርናን ብቴሌፎን ምሽ ትማል ንዘራረብ ነርና እናበሉ ሓዘኖም ብምግላጽ ፈተውቶምን ቤተሰቦምን ዘካፍልዎ መሪር ናይ ሓዘን ስምዒት እዩ ካብቲ ንብረኣውያትን መንግስተ ሰማይ ምምናይን ዝሓልፍ ብወገን ኤርትራውያን ውሑዳት እንተዘይኮይኖም ስለምንታዩ ጽባሕ ከም ዓመት ቆልዓ እንዝክር ዝደጋገም መዋእል ሞትን ስቅያትን ደው ዘይብል ዘሎ ክሰማዕስዩ ኢሉ ዝሓትት ቁጽሪ ስሕውዩ እቲ ወረጃን ናይ እግዚአብሔር ሰብ መሲልካ መቕራብን ምጽዋትን እንታይ ሞ ክንገብር ኣምላኽ ፈቒድዎ ኣብ ሰማይ ይቀበልኩም ኣሕዋተይ ማዕረይ ዕድልናዩ ዝብሉ ዝዓበየ ዝነኣሰ ኣካል ሕብረተሰብና ግርም ይዝኽእሎ ካብቶም ዓበይትስ እቶም ንኣሽቱውን ምልከት ዘረባ ወራዙን ቁዘማ ዝጥዕማ ስተንትኑን መሊኽናዮ ነና እዚ ኸኣይቲ ዘፍርሕ መንእሰይን ሽማግለን ኣብ ፈታታሓ ሽግራትን ጉዳያትን ሓደ ግብረ መልስን ሓሳብን ምስራእ ኸሎም ነቲ ጸርፍን ምህለላን ውርጸጻን ክንላምዶ ግዜ ዝበሃል ከይወሰደልና ንዓመታት ኣብ ትሕቲ ስእልቲ ወይ ስእልታ ኣብ መልመል ዕድሚኣ ወይ ኣብ መልመል ዕድሚኡ እትቆጽየ መንእሰይ መመጺኻ መንግስተ ሰማይ ወገነይ ህግደፍ መንደፍ ብሰንኩኹም እዩ ህግደፍ ወሪድዎ ብሰንኪ ስርዓት ወያነ ማሕዋትና ዝጽፎ ዘሎ ኣታዕሱብ መን ኢልዩኽካ መን ውጽኢልዎም ከመይ ዝበለት ሃገር ገዲፎም ኩስቶ ወዲ ገሊት ብሰንክኻን ብሰንክኸመኻን እዩ ኖ ተጋደልትዮም ናይ ዝኹሉ ሽግር መምጻቲ ነቶም ሰብ ስረ ኪድምሽሙሽ ከም ናቶም ስራሕ ቅድም ብኻ ሃገር ዘይሃለወትና ብኻ ናጽነትና ዘይወጻና መግዛእቲ ደርጊ ይሓይሽ ካብዚ አንተ እንታይ ወሪድኩም ንምሕደራን ስርዓት ኢሳያስን ምጽላእ እምበራዕ ወይርኩም ደርሆስ በምዕደቃ ትጻወት صبل من فلت إلك هقدف ديم لي خمخة نسخنبر زي إرتراو قد خون كيدن دو هقدف ستايدم أبتحت سئلتهم بأليف زطفقون كالوتا مايت بأليف إنا شع زموتو عشلاتن ኤርትራውያን ዳያስፖራ ዝገብርዎ ምልልስ ተጾሚቑ ነዚ ክቐርብ ዝጸንሐ ዝመስል ሽዑቱ መዋትን ስሙን ሕልሙን ሓሳቡን ራእዩን ስድራ ቤቱን ፈተውቱን እረታ ንእስነቱ ንእለታ ተረሲዓ ሃለውለውን ትርከመርክን ዓብሊሉ ይቕኒ ክሳብ ካልእ ትራጀዲ ዝመጽእ እሞ እታ ሪፕ እትብል ናይ እንግሊዘኛ بسلام عرف اتبل زربا دقيمة مليسا تسقيلا تغني
ጉዳይ ሕጋዊ መስርሕ ሓተት ዕቁባን ስደተኛታትን ኣተኲራት ተዓይ ናይ ሰብኣዊ መሰላት ጠበቓ ወይ ምህርቲ ሕጊ ጁልያ ትራንቺና ኣብ ትዊተር እዚኣቶም ካብቶም ብ3 ሐምሌ ኣብ ማእከላይ ባሕሪ ብሰንኪ ገበናዊ ናይ ኢሚግሬሽን ማለት ስደተኛታት ፖሊሲና ህይወቶም ዝሰኣኑ ልዕሊ 4 ኤርትራውያን እዮም ደቃቶም ኣሕዋቶም ፈተውቶምን ስድራ ቤቶምን ደጊሞም ዘይሓቕፉን ዘይርእዩን ንዓመታት ካብ ኤርትራ ጀሚርካ ኣብ ቱኒዝያን ሊብያን ዘሰቅቕ መነባብሮ ክሕልፉ ዝጸንሖም ብምባል ስእሊ 4 ዝሓለፈ ሰሙን ኣብ ማእከላይ ባሕሪ ህይወቶም ዝሰኣኑ ኤርትራውያን ኣሰንያ ተሪር ነቐፌታ ንፖሊሲ ስደተኛታት ኤውሮጳ ተቐርብን ጠንቁሞት እዞም ሰባት ተሓተቲ ትገብርን ሓደ ኸባና ንባዕልና እኳ መላእ ሕብረተሰብ ግዳያት ገዛኣት ተሓሳስባናን ኣብ ልዕሊና እተስገደደ ዘስካሕክሕ ናይ ዓመፅ ፖሊሲታት ስራሕቲ ኤርትራ እንትኾና ሓደ ኸባና መሊቕዎ ኣእዳው ናብቲ ካልእ ከይወጣወፀ ከምዛ ብዓዲ ኣይትብፅሑም ብዓውዲ ነብሳ ኣብቲ ተሓታትነት እትያ ንሕና ዘጥፋእናዮም ቆልዕዮም ኢላ እትእው ዘላ ጠበቓ ንሕና ድማ ዋጋቲ ንዓመታት ዓመፅ ክበፅሕ እንከሎ ስኢልና ምርኣይና ስቕታናን ዘይተሓታትነትናን ንለውጢ ቅሩባት ዘይምዃንናን ዝወስዶም ዘሎ ደቅና ኣሕዋትናን ኢልና ነብስና ኣብ ክንዲ ምሕካኽ ካብ ተሓታትነት ቅንዕና ምስ ገዛእ ነብስና ጽቡቕ ዘህድመና ግርም ዘረባ መሊኽና ሞቶም ንሳልስቲ ኣብ ውርጻጼ ሃይማኖታዊ ሰበኻታትን ኣብ ውርጻጼ ሃይማኖታዊ ሰበኻታትን ኣባህላታትን ወይ እውን ናይ ግዳይነት ቃናን ለዋዊስና ክንሓይኮ ድሕሪ ምቕናይ ናብ ንቡር ነጥፈታትና ክንምለስ ኢና ትግራይ ዝቃለሰላ ከም ዝሰኣነት ኣብቲ ዘይዳስና ኸይድና ግርም ክንቁፀይና እቲ ጸሊም ሻሽ ኣሻቡ ብጻዕዳ ነጸላ ተተኪኡ ናብ ምጉራዕ ብዝቐርብ ሳዕስዒት ግንና ከነውፅእ ኢና እዛ ኣካልቲ ዝኾውን ዘሎ ዘይቁኑዕ መንገዲ ምዃንካ ኣሚንካ ንምዕራዩ ካብ ነብስኻ መንቃፍን ሓቅነት ምቕባልን ኣብ ማዕዶን ኣብ በሪኽን ተቐሚጥካ ብናይ ተዓዛብነት መንፈስ ዘሎ ኩነታት ዓድኻ ኢድካ እናወጣወጥካ ዝግበረን ዝኾውን ዘሎ እከለ ከምዚ ስለ ዝኾነ እዩ እዚ ዝኾውን ዘሎ ኩስቶ ገበነኛ ስለ ዝኾነ እዩ ከምዚ ዝኾኑ ዘለዉ ከምቲ ኮይኖም እዮም ዝብሉ ዘረባታትን ውርዚናን ንዓመታት ኣበይ ኣቐሚጦምና ከም ዘለዉ ተገንዚብና ካብተን ግርም ዝመለኽናየንን እንሕባኣለንን ለባም ኣምሲለንን ኣጥዒመንን ዘቕርባና ቃላትን ሓረጋትን ወፂና ኣብ ነፍሲ ወከፍ እቲ ኩሉ ጌጋ ዝኸደን ዋጋ ዘኽፍለና ዘሎን ኣነ ኣብ ኩነታተይ ኩነታት ዓደይን ሰበይን እንታይ ጉድለተይ ከመይ ከየዝዕርዮ ምባል ካብ ነፍስና ከይጀመርና ብሕጅውን ክልተ ዕድመ ጎበዝ ጀገት ምባልና ዘይተርፍ እዩ ጥፍ በልዮ ኣፍኪ ከልቢሽነሉ ኢልኩም ብምስላን ውርዚናን ኣበዋት ጌርኩም ካብ መግነሐይ ነብስኹም ጠይቁ ኣነ እውን ነብሰይ ክጥይቕ ነብስና ንጠይቕ ደቂ ዓደይ ኣኽፊኢልና ኣሎ ኩነታትና መመሊሱ ኸፊኡ ኣሕዋትና መመሊሶም እጠፍኡ ከም ሕብረተሰብ ድማ ዘሰክፍ ቅርፂ ንሕዝ ኣሎና ንሓቂ ንቃለስ ዘለና እንተመሲሉና እቲ ሓቂ ኣብ ገዛና ናብ ቤትናን ኣጽብብ ኣቢልና ድማ ኣብ ገዛእ ስነ ልቦናና ንድለያ ብጽልእን ስምዒትን ካብኡ ሓሊፉ እውን ካብ ተሓታትነት ብምህዳም ዝፍታሕ ጸገም ዓለም ሪኣ ስለ ዘይትፈልጥ ንጽብዮ ተኣምር የለን
ካብ ነብስና ንጀምር ሬድዮ ኤረና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነፃ ሬድዮ እዩ ክቡራት ተኸታተልትና ናይ ሎሚ ትሕዝቶ እዚ ትከታተልዎ ዝፀናሕኩም ነይሩ ኣብ ዝመፅእ ሰሙን ብኻልእ ኣርእስቲ ክንራኸብ ኢና ክሳብ ሽዑ ሰሰናይ ንኹልና ድሓንቀኒ እዩ